მერო ხებრა ჩქოს მეგმე
Şu anda harika. وعلیکم السلام اکا.
شعرهای نریه حرکت فیران ها سر دادن دشار 5 هفته مرمه مرمه دکه جانا خوشمانده سرکه شرینه دکه جانا که مرمه شرکای نریه رکه یه شیر پالانگو دو کانال ده فیره که جانمه دو کانال ده فیره که جانا رکه دکه و نیسه رقم رگیم به رقم نمونه شرینه مرمه دکه جانمه شرکای نرکه پایشانده باشه که جانا مرمه دکه موزه سر شکن شرکای نریه رکه دو کانال ده فیره که جانا مرمه و علیکم السلام مکه شهرام مرمه خوشانده سرکه شرکای نریه رکه چه مرمه دکه جانا شرکای نرکه خوشمانده که سرکه دکه جانا رقم کنم گیریم بوزه سر شکن شرکای نمرمه
Maramadaka Jonaka the canal if you the Kajono Sharaka Yaraka. Marava Sharakoina Khoshmanda Marama the Kajumaya Rakachon the canal the fish and Marama. Marama the Kajon the canal the Frakajon Rakakin Shirakoina. Rakama Koragram was a such a Shirakoina Marama. Ya kan sadruble ve grişaysa da Kajono Khoshmando. Marama the Kajona Khoshmando the canal the Frakajon Rakajana. Yara kan sadruble ve grişaysa da Kajona Marama.
خواهشمند هستید به کانال فیدبک اکادمی ما شربت رکا که مکاجمی مرا شرکای نریه رکا رقم 2 و 4 حرکت کجا دو 4 دسته رکا شرینه مرا کجونی ما دو 4 میگیری دلچ برش میریم شرینه Ara mada uçuyor da sara kaşera kaydan de fire kacımı mı de kanalda fir mara ma. Haşanda sara kadaki muza sar şekin şerine var ama. یه حرکت من آمد برادرای من منویسین رقمی 2 و 4 موندگه میگیریم یا طرفش میکنه میره میکشمش De fire şerine hoşanda de fire kacımı. Mara mada kacımı mara kaşerine hoşanda sara ka. کوی من یه حرکت چلوی نرم منویسین برادرای من Nefret Bluetooth ekşi böyle.
مرا ما شرکای نخوشنده که سرکه دو چرکه جونی ما مرا ما شرین نخوشنده سرکه شرینه یه رکه چمه که اوزه سر شکین شرینه مرا ما دکه جونو یه حرکت مر آمده که جانو می نویسیم رقم رو میگیریم برد. مرا ما خوشنده سرکه شرینه شرینه یه حرکت مر آمد برادر جون. مرا ما دکه جونو دو چرکه خوشنده سرکه که اوزه سر شکین شرینه مرا ما خوشنده سرکه شرینه خوشنده سرکه که اوزه سر شکین شرینه مرا ما شرینه مرا ما دکه جونی ما شرینه یه رکه که اوزه سر شکین شرینه مرا ما فنریک خوشنده سرکه که اوزه سر شکین شرینه مرا ما همه کیه پتا؟ میدونی افیس چند تا گاهی بلوک رو خیلی افیس نمیدونه خوشنده سرکه که اوزه سر شکین شرینه مرا ما شرینه یه رکه
مرحمت که دونه که دکی موزه شکن شیرینه کفه میدنی؟ اوکی تمام دولت علی دارن افشون شهرهای نریا رکت مرمت برادرای من نویسه رقم رو بگیره جمعه سهر باید قد چکیده گفتم خد چی کنم گفتم آقایی که من گفتم خیلی قدم چی بکنم ای به نموشم اگر میگفتی یا ای بکن برد نمیگفتم خواهشنده از سرکت که موزه سرشو کشیده این مرمت شهرهای نریا رکت دو و چورا مرمت اکو 100 روبل نرخی رقم پریز 600 حرکت کنه شهر ده kanal efir der kajano مرمت خواهشنده از سرکت که موزه سرشو کشیده این مرمت
ярак чамар амад бародарои ҷон менависен рақами 2 و 4 мондагие мегире мерен ҳаракат ки бачаюча 2 و 4 100 рубли ҳаракат мекунем арамад чиро инар бародарои ҷон менависем 2 و 4 خشنده سرکده که موزه سرشه کشیره نماره ما خشنده سرکه شیرینه خشنده شیرینه ماره ما чиро инар ярак 2 و 4 амарамад бародарои ман خشنده سرکده که موزه سرشه کشیره ярак марамад бародарои ҷон 2 و 4 ҳаракат ки бача пуда наравад
شرینه را حرکت کرد خدا عقیب نمانیم. دو چهار مرحمت برادرای جان، دو چهار مرحمت شرکای نه حرکت که دو چرکت جانمه. یه حرکت مرحمت برادر دو چهار. خشانده سرکت که موزه سر شکن شرینه مرحمت. مرحمت شرکای نه خشانده سرکت که موزه سر شکن شرینه. یه حرکت چه مرحمت که جانوی من دو چهار هم نویسه 100 روبلی. خشانده شرینه مرحمت شرینه. خشانده سرکت شرینه مرحمت شرینه. خشانده سرکت که موزه سر شکن شرینه. یه حرکت چه مرحمت شرینه مرحمت دو چهار هم نویسه. مرحمت شرینه خشانده سرکت شرینه. خشانده سرکت که موزه سر شکن شرینه.
Ya rakacağım maçları nermen evsen de uçor koluşu. De kanala film arama. Var ama şerekoy nereye hareket kem uze ses çeken şere ne? Paşanda sarakaşener. Şere nereye rakan maramadako. Şere nereye rakat barudaro John marama du 400 rubliya sayagon kas. Harakat kine marama. Brato. Şere nereye rakan marama de çor.
Cristiano. Allah. Aha. Kafamı ister. Oğlum kandistin. Ha? Kandistin. Ya tez işte. Ya filma, düşme dedim tamam. Hı? Ya filma. Hı. Karanlık düşme dedim. Hı? Fiyatı Bir toddurun şey bu. Hı. Hala nakko makine bu. Bastan şey. Ha. Buru var bu şey. Arayıcı bu. Bizi mesut. Emin vaxtımda bırakın. Kantar dard mikramı dönüyor. Amcur dard mikram bu sözleşen. Sad azı vankaşım bu. Lekin bu ya ne havaya buralı. Kamış tutuyorum. Vay bunu ne söz var bıraçka. Şereyler ya rakat da uçuran var ama. Ne söz o ne kim giriften dar kodu. La kalon meşan da bezeden. Ne yoza mera. Yani çok mümkün ne şu an. Hadi ben ne Yine Aros me girişik.
пароша намекоя рост мегириша. Вақте мегирам ин ниҳолай. Мисол ба ҳамунҷои гирифта гирифта шава. Чон мегириша. Мақсад ки нашавам харидгор. Ол твоя ги оли нагиришава ёздаҳум мегирем. Дина гирифтим чанд. Мақсад ки дигар нус нарава. Нус нарава, ну просто нахе рост мегириша. Пароша дига намекоя. Вақте кофте бо я борашидан. Шере нария рака дучо. Ну дичилик ёзим бай номераита. Чилик ну чилик дай. Ман набудам кака. Лекин дардам. Ман набудам вақта. Лекин ман дардам. Аҳмият намедиҳ ку. Хеле пусаш то пусшидан мегира пус мегиранда. Он чизои танг намепӯшида почода. Вақте танг мепӯшад су зардол мезанад чаме кафон. Шерои нария рака дучор. Дучор одноё. Дард мекунам. Ман бисёр дард мекунам. Кабуч да. Бачка бисёр дард мекунам. Ҷонат мебурад ранги ман. Кашанда саракада ки умдуса шуки ширина марава. Шерои нария ракат марамад дучоре народ бинам народ. Ассалому алейкум. Гариб бачи. Марама дака ҷон ширина хӯшманда сарака ширина. Хуш омаде ако. Биҷа бародарам нус кашида шите маракат кунем. Марама ширина хӯшманда сарака ширина. Омадад кӯка. Хӯшанда саракада ки умдуса шуки ширина марама дака ҷону рақамра ки умдуса шуки ширина. Marama şirina xoşmanda saraka şirina.
شده نام تجربه نکن اما تجربه بخش کرده یا رکر مرا مدکوی ما این نره Işkanım yolmuş. Ay Hilda. Assalam. Vali selam. Özür dilerim. Hadi baba. Ben bu daroz ve kaşa. Assalamualaikum. Salam. تو برام میخوام راجعشون بگردم اینو معرف تکرده دقیقه آمده شروع ناریا حرکت براتو آخ بلدم bir sürü dördücüm مرما شیرین نخشانده سرکن که موزه سرشکن شیرین مرما مرما شیرین نخشانده سرکن شیرین çoğalır pahalı bir dakika ben kaç çoğalırım
شیرین یارکه دنیا Păi dară de băieși dacă ea Ахtă că ți-a zis bereta geri și Rusia. Marama şirine koşanda sıraka şirine marama. Koşanda sıraka da kacını marama. Marama şirine koşanda sıraka şirine kalkamıza. Uçin bagata karova. Marama şirine koşanda sıraka da kemüzü saçıkın şirine marama. Koşanda sıraka da kemüzü saçıkın şirine marama şirine. شیرین یارکه مرما Koşanda sıraka şirine maramat. Yaraka da kemüzü saçıkın şirine da kacını marama.
خشنده سرکه که موزه سرشکن شیرین رکه جنو مرامه خشنده سرکه که موزه سرشکن شیرین مرامه خشنده سرکه شیرینه رقم کارانگی موزه سرکه که جنو کانال فیرکه جنو خشنده سرکه که موزه سرشکن شیرین مرامه دکه جن شیرینه مرامه دکه جنو خشنده سرکه شیرین مرامه شیرین رکه خشنده سرکه که موزه سرشکن شیرین مرامه خشنده سرکه که موزه سرشکن شیرینه مرامه شیرینه خشنده سرکه که موزه سرشکن شیرینه مرامه شیرینه مرامه دکه جنو دو کانال فیرکه جنو
خواهشان دست حرکت که موزه سرشکن شیرینه. خواهشان دست حرکت که موزه سرشکن شیرینه. Mara kajano rakamura gemuzu sashken shirena rakajano. خواهشان دست حرکت که موزه ساشکن شیرینه. Mara shirene. خواهشان دست حرکت که موزه ساشکن شیرینه. خواهشان دست حرکت شیرینه. خواهشان دست حرکت شیرینه. Mara shirene. خواهشان دست حرکت که موزه ساشکن. Shirena ya raka. Pantera.
خواهشانده سرکده که موزه سر شکن شده خیلی بسامد خیلی شجاعت حکاچی همین دخترم یه تا قسم چه جمعه کرده خواهشانده سرک شیرین مرا مدک جنو دکانه پیرک جنو رکا خواهشانده سرک شیرین مرا مدک جنو رقم رگه موزه سر شکن شیرینه
شرين ريارك خواهشان در سرکه که موزه سرشکی شرینه مرما خواهشان در سرکه شرینه خواهشان در سرکه که موزه سرشکی شرینه مرما در کجونه رکه شرینه مرما رکه شیر بچه های حرکت مرمده که جنوی ما مرما شرینه خواهشان در سرکه که موزه سرشکی شرینه خواهشان در مرما خواهشان در سرکه کانال فیله کجونه مرما شرینه خواهشان در سرکه که موزه سرشکی شرینه مرما در کجونه رکه شرینه خواهشان در سرکه که موزه سرشکی شرینه مرما خواهشان در سرکه که موزه سرشکی شرینه مرما خواهشان در سرکه که موزه سرشکی شرینه رکه جونه مرما شرینه.
خواهشان سرکه امروز سرشکن شیرینه مرمه دکا جون رقم رگه امروز سرشکن شیرینه خواهشان سرکه امروز سرشکن شیرینه خواهشان مرمه دکا جون رقم رگه امروز سرشکن شیرینه چقدر بیفارا چقدر بیفارا چقدر بیفارا مرمه شیرینه خواهشان سرکه شیرینه مرمه خواهشان سرکه که امروز سرشکن شیرینه مرمه دکا جون دو کانال فیرکه جون رکه Yara cachamara machirona. صد روبلی برادرای ما مرمه خواهشان سرکه که امروز سرشکن شیرینه مرمه یه رکه که امروز سرشکن مکه جون مرمه شیرینه بیرون بیکسه مرمه دکا جون خواهشان سرکه شیرینه رقم رگه امروز سرشکن شیرینه خواهشان سرکه که امروز سرشکن شیرینه مرمه
چوکادی بفره مرا شیرین خوشمانده سرک شیرین مرا مرا خوشمانده سرک که موزه سر شکن شیرینه کجانو مرا خمرگن دلچه باش میره مرا چوکادی بفره شیرین ریا کچه دوچو چوکادی بفره آی بفره مرا شیرین خوشمانده سرک رقم رسابای میکه میری چوکادی بفره چوکادی بفره اگر کدا بوشه کو یک کسا بیو چی؟ خب بکنی اگر کدا بوشه یک کسا بیو تلاش نیست دیگه سخن دانست هگوی تا دوست و دشمن نگردانی شب توجه میبینید به شپیم ببار بزنم همون تشبه کنده بفرار چوکادی بفرار میخواسته بفرار این قبله افتابه بیرونی خونه خونی تا ایرامو چخالی بفرمی
دیگه بفرم. Усё, банал, потому усё, ждать орентага. Marama şerekoy nereye rekedeke cüneyme mereme. Şaka diye bir falan. Şaka diye. Şaka diye. Marama da kacunu خوشنده سر شرینه اکجونو مرama شپلنگو رخم رگم بزو سش بکن شرینه مرama. شیروی نریه حرکت مرama. خواهشنده سرکت نکیم بزرگ سر شکم شرینه خواهشنده سرکت اکجونوی مرama شرکوی نریه حرکت.
شیرینری حرکت چمر آمد جنو چقدر یه بیفرق. خواهشنده سرکت شیرینه خواهشنده مرا خمرگی موزه شکن شیرینه جک بره خواهشنده سرکت شیرینه خواهشمنده مرا جنو را خمرگی موزه شکن شیرینه خواهشنده سرکت دکی موزه شکن شیرینه خواهشمنده سرکت شرکای نمر جنو شیرینری حرکت دو چرا بچه چه مرا جنو خواهشمنده سرکت شیرینه مرا جنو دو کانادا فیره جنو می حرکت که موزه شکن شیرینه
خشنده سرکده که موزه سر شکن شرینه مرمده که جن شرینه اکا جانوی من یه حرکت مرمه شرینه ده کانال دا فیل اکا جانو مرمده از سخانی میکنیم ده رقم دیگر خشنده سرکده که موزه سر شکن شرینه مرمده خشنده سرکده که موزه سر شکن شرینه مرمده اکبر کار گو اکبر کل بلند بلند اکبر کل آمد بخوام فهمیدی اکبر کل این هم کرمه کش متولی که نشیدی ای برا خود داغه گام بودا گامو سبود نما دو دوی دورا میگه رو میگه خیلی بس ما وای نکنه رو چرا؟ کار میگم تو شرین یه حرکت دو چورا مرمه بچه ماما خشنده سرکده که موزه سر شکن شرینه مرمده خشنده سرکده اکا جانوی من یه حرکت دو چور گریه چی هدی خیلی رفتی گپ بگی چرا ایستونشو یا دیگه استوری عشقی چی؟ بطه؟ ای سر میدونی که دو چه خدا شد سن نره عشق
نمی‌دونم نسبی من. اوکی کو. تیتری گفتم تاکو. گل سوز گل. آه. معموش برایشه. Bu işler, bu kaşaydı, işlemler kura. Parkur bu, kışa, bu, agayım asemiyana gir. Hı? Gel parkur bu, aga asemiyana gir. چه طبعا از آخر روزو نظر گرفتگی شعرهای نریارا کچه مرم دو چور بچه چه شما دیگه چون چی میگی سوزی الحمدلله هکا جون خدا که چه خیلی نصره نکد سوزه هکا جون جیجا نکد سوزه کارو برو دامش سوزه شیال داری هکا دوچه بیا میگیرم در کجال کنی سایت کن پدرکه بشو پدرکه کن Tüm kime gel kanka değil. Tüm kime gel kan. Salamatiye çıkıyorlar ki tüm kime gel. Ne bezmiyor ya. Açık böyle. سروبا دود نزده کن Ki سروبا موضوع پرتا بچه کم چرا سخوانی پدرکه که گفتی خیلی پرتای کنش پدرکه برای یکه دلی ما یکه رنگی دریا یکه خودت میدونی یکه جدت کن تمام یکه جون خیلی بیر جدت کنم چی تیم کن؟ Ruçka yapmadım. Ruçka تیم کن Deutschite. نه بچه نه یه سکون دقیقه کنم Çe. اینو Çe. Masaya sıkışıp takım. اینو خیلی بگرده بیا Baroda. Baroda. خبشه 5000 کیلومتر اینو بخلی اینو میشه کن توقع اینو و اینو میشه کن یک بیاد تمام Ne meşe var? میشه Meşe. والله میشه Gato. Fek gato ya to konuşti. Gato na konuşti. Gato dedi na konuşti xide. Tamam. نه میبینیم شازه کجا 400 metre که اونجا دارم
اکاجان 400 نشنه چه میتونه اکای سورو رقم 136 اکاجان 900 اکای شهرام اکاجان 57 اکای 800 اکای چون 2400 یک 12 21 3 10 4 10 5 11 6 10 7 20 2 و 21 و شانتا دو اکای شیر. چمچه نگو 800 اکای خودت میشونی اکای که 600 باشه چهار 600 اکای سورو سه اکا 11 اکا 11 اکا 20 اکا 20 اکا 20 اکا 10 10 23 رقم 23 اکای سورو 900 میشونی شدی نه 400 اکای شهرام 600 اکای که سلامت سلامتاش 11 10 12 11 10 21 11 رقم 2 21 چندتا 2 همین میگم دیگه رقم 2 اکای چمچه نگو اکاجان باشه شاکه جان 200 اکای شهرام 600 اکای سورو بخشش خیلی میمونده 32 تا 22 برهم 10 10 20 22 بوی برنده انا عذاب و مشقت اینو میره اکای چند دستا درد نکنه باشه چرا که رقم دو چند سیم داشت 1800 1800 میشین در آبش 1200 پلی 1800 اکای چند 1800 اکای که شهرام اکای نو میشه اکای که هیچ زنده میشه که هیچ حقشه خوشم اکای سورو با کجان رقم 136 اکاجان 300 داری اکای شهرام رقم 57 اکای 01 اکای چون چی میگه اکاجان خودت چری نر از 1800 بوری آمده اکاجان کسی میزنم شکی جان 21 اکا 10 اکا 20 اکا 21 اکا 11 اکا 20 اکا 11 اکا برادرای جان 36 برکده هم رقم 36 اکای سورو بدن اکای نامشی اکای کی شهرام اکاجان چکالی میکنیم اکای شهرام بوی یا توی اکاجان خودت چک بپرتایی اکای سورو اکاجان رقم 36 برادر رقم 1 مدرورن نال میشه اکام اکای شهرام پرت براتان اگر نه پرته مقصد پرت میشه بریم برادر دلشی مقصد چور دیگه درا تمام اکاجان و گز همه وقت گز یکم گاز بنزین قطع گاشته است
های اوزی boşa oz yani. Böyle bu sadakan kıda başımın. Yetin nol yakay sura bakay ki çek yaptı. Kado mezana şedoy naruşa ki yanuşa hamada bu bora. بریم اکا جانو اکا کیش اومد اکا ختم نولی اکا شهرام نولی اکا شهرام Ondan dışarı mı koyun? اکای سوراب نولی اکا اکای چمچینگا اکا جو خود دزار ساعت 11 کردم. Üstüya. 20 dakika. 22. 20 dakika. 12 dakika. Da هفت باشه آقا اکای هفت رقم هفت اکای شهرام و شوات اکا جان اکا یکی پفتوری برا اکای شهرام 1600 اکا بشنی 1000 اکای که چک برد اکای سورو هرچی پفتور باشه Kaj surov čega pa to bude? اکا is bon check ta parto brat bre Kaj šaram bomo da kad čul sad diga Dissime kaj jamene isim ta kaj jan dissime şini akam Čul sad ga omada kaj jan dissime şini akam بریم شروع نه رقمی 20 دکه 2 11 دکه 3 دکه 21 4 11 دکه 5 20 دکه 6 20 دکه 7 31 7 باشه چواکه Kaj šaram akam jan 2400 şini akam 800 akay şaram 800 akay çimçinago بیست دکه 31 10 دکه 20 11 دکه 10 دکه 21 31 گوشه دکه Akan 400 meşine akay çimçinago 400 akay şaram 80 akay suru akay jan 80 meşine 20 دکه 11 دکه 10 دکه 21 دکه 23 دکه 20 دکه 21 دکه 7 باشه دکه Kaça? 7 200 akay meşine akay surab nalmeşi akay çimçinago azor
دهکه 20 که Kabelevchik. 21 که 20 که 21 که 22 که 20 که 6 رو شاته رقم 6 اکای سورو 300 میشینه. تمام اکا جان 4 بلیفچیک اکای کی چین دو شمیگه چهار اکا صد اکای اکای چنچنگاه 800. این اکا پول نیزدوش کشیدم 12 21 20 11 11 10 20 21 رو شود ای کنم بلیفچیک اکای چین شمیگه اکای شه رقم یکم 600 اکای سورو اکای میشینی. 200 اکای شهرام. حالیش میکرده زوم شده اکا تسخوان که من اکای ایروپا کتر 600 اکای چنچنگاه اکای. میشه اکا زنده باشی اگه چه بلیفچیک کشم یازده 20 30 20 12 11 11 34 اکم یه سه ماشین اکای چنچنگاه 300 اکای سورو 200 اکای گرم نیست اکا جان سه ده اکا 20 اکا 22 اکا 20 اکا 21 اکا 11 اکا 22 سه ده ها رقم شد 5 اکای شهرام. همچی؟ از او بودسه بخون سه سوم اکای میشینه 800 اکای چنچنگاه 0 اکای سورو. سوروب نیست سپون کدام سوروب نره شلوی نر دال شد 12 اکا 20 اکا 20 اکا 21 اکا 10 اکا 11 اکا 22 اکا سبحان فاکتوری اکا اکای سوپان پس فاکتور اکا جان. چک پاکتور یعنی اکای چنچنگاه 600 اکای خیلی بشینی. هزار دوصد آمد اکا جان بشین 900 بود. 22 10 11 31 11 10
دستی یک گوش چهار رقم دو Ясно, камешни. Sevdi sadaka eşki, ateş tutan düşerler. زنده بشه که جون من 33 را قبول کن 20 تا انا 11 که جون 20 تا که 20 تا که 22 که ای تا که مزه را گریزون بکن Azad sıra. Dısmaşını yapar. Gerçekten dısmaşını sesini yapar. مشاک جون چهاش خدمت میکنم Süsel vali akar bilmiyordur. بنام سه 22 که 30 که 20 که 22 که 22 که 30 که 20 را بیکر که 30 را قریب گذاندم رقمی یک اکای سوپان اکای اختار. رقمی 4 اکای چومچینه گوی اکای جان که رقم تا در آوردن 2400 داشتین اکای سوپان. رقمی یک دوباره در 36 اکای مگیریم چک پرت اکای سوپان. 30 را گذاندم که چیمچی با همی 30 با 30 آمده اخیر 30 با 30 گذیده چک که با پرتو. اکای رقم 10700 اکای میشینه. نه که چیمچی را بی 30 آمد همی دیل دارم بعد همی باشه گیری زریز که لیکن با پاد 30 با 30 آمدم خیلی حیات همی حیات این آزی 33 را خود گذانده آزی 30 تا گذاندم حیات هم خیلی چرخ و فلک نشم اگه جان کنم اوه دمی خیلی تقدیر نصیب از 30 میبیه این رقم های 33 میبیه مثال ده کردی کارتر را یکم کس یکم چوفتن نمیتونه خودش بیار میبیه تا نبیه که خیلی بشه سر تو بگه بعد در رقم موسیقی موشه در اون در رقم دیگه بونا میدانم 10700 اکای سوپان میشینه. 2400 اکای شهرام. اکای چمچینگاه 1700 اکای جان. کدام میزنه شروع نداشته که جان شب 5 6 7 مریم شروع نردال چی کدام میزنه باش رقم ها زنده نمش 12 9 چک دون کندگیم 10 11 21 11 21 20 روی قریب همیش هم 3 10 میدون خدمه بردم یکم تورکی در آس میکشیدم داره رقم یکسی هر دوش اکای سوپان بوده اکای جان. برادرای 900 هست برادرای جان 900 برادر باشه مرمه. دقیقا موبایلشون درونه کمشینی 800 اکای چمچینگو. سلام علیکم هست چکاتی بله چی دست ها؟ بالام کپ نزن پرچکم 4 2 پس 5 برا گب نیست که این 2 پس شرای نرمه رحمت بر هسته برادرای جان
نیسته میره میکشمش برادرای جون. برادرای جون نهصدی برانه سر ده چور ششه درده نکشم اکا. دوازده ده بیستیه میریم دلچی بیستی یک رقم یک آشو شوکم. رقم یک اکای سپون چند بود؟ میگی چند بود؟ دیگر شد دیگر باشه صدقه ماشینی اکی دو صدقه ماشینی که چی میکنه گاه کجا ماشینی 1500 سه ده بیست تاکه جون بیست یک تاکه بیست دو ترانه بیست یک تاکه ده تاکه چهار گفتم دو پس ده آخه اکا جون چهار دو پس نویستی اکا ما برای اول مقصد نه نویستی که اکا دو تو خیلی با من خیالم چهار دو پس نویستی اگه نگفتی بجای دو چهار بگی مثلا همه خیلی رفتیم اکا آشه چه اکا دیل مونده نشه آدمی دو 500 تب تب رفته سه اخوی اکا دلچی شکر گزیدگی هم باشه ریختگی نیست زنده باشه من خیلی نیستی چهار دو پس گفتم اکا پس کرد چی خیلی نصیب خودت بخوای نصیب نشده گویم بیست ده اکا بیست ده همین سلامتی باشه باشه یازده بیست بیست یازده بسر سر سوما شده زنده باشه اکا دیگر ندارم اگر چهار دو نویسی ها اونجا چهار دو نویسی پس نویسی من خیلی خیال نکردم که بجای دو چهاره اکایی که از خیلی میگذره اکا ولی چه رولی بوزی ها اکایی چمچه نگو چهار بیست پنج بیست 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 ده یازده بیست ده که 22 و 22 برد باشه رقم 2 و 7 رقم 7 اکای شهرام اکا جان اکای شهرام رقم تمدارم 1500 مشینی اکا جان اکای سوپان رقم تمدارم بر اکا جان خطا 1200 اکا خودت بشین 1200 اکا خودت بشینی اکایی که رقمی دتون ورد اکای چمچی نگو رقمی 4 دروریم اکا جا بشینه 2 سومانی روی نه من شعره نر کدام میزنه اوشا که جانو شاه همه بود بوری اکا کدام میزنه شعره نر اوشا که جانو شاه هفت یک دو سه چهار پنج یازده که ددمه بیست یک که یازده که بیست یک که ده که بیست
برادران 903 برادر 35 35 سرکه سکون که اختار رقم 5 که شهرام هسته 901 ده رقم نه ده درارم تمام با رنگی کنه نشوه که خیلی شما بیمعنی شما کارو با دو چرا گفت دام دکترور دو چون پس نیست ما رمه برادر سرکه شرینه تمام که جمله سه برادرای جمع میرم بکشمش کدامت میزنی و شد شما برای که هر سه یا رقمه اوژه مثال دارنده که که از دور صدقه چمچینگاه کجا خدا نشینی همه قیام زیادی نداره برن اگه اون زیادی نیست که مثلا گپ چپ شما کنم کدام میزنه شکی جان شما میریم دلچه کنم ای 11 برحمش 10 3 و 17 11 برومد کو گوزون کو بندی تا برحمش خید که 11 گوزی نطوری ارماتوری میگه کو دقیقا سه برادرها 1200 خید که قبل نیست یکه جون پس باشی زنده بشه کم نیسته برادرها هر دشته 1200 هسته برادرها جون حیات هایده نه میشه که بخدا اینه 10 حوزه اگر میدرومد یکه کو ای با 20 میزد یکه 12 شد شوه پروس یکه جون رقمش 5 اکای شهرام ای دینا برای بخدا اکر 22 هزار را با 11 زدن ای خنده را مردم اکر صدقه مشینی که که زورش صدقه سوپانا که خودت مشینی که نه صدقه چمچینگو میریم 6 12 20 10 انا اینم خیلی اکمه رامه کشه با 20 ایره بی با 35 داده 3 باشه که جانش هست 3400 نویسه سی تو دقیقه 3 اکای سوپانا شبکه کنه سه بعد تو میگی نه شدی یا ترا نمیکشن اکا دوست مکه مشینی یکی سه صدقه سوپان صدقه چمچینگو ده میترسم همین دو کروی روی دو توز میبیو اوجی لرزه دکی 3 توز میبیو بعدش 22 32 خورد کو 10 11 10 32 تا رقم هفت رقم 31 خورد که رقم فکر شهرام 7
گل یاردش بعد یک نمیشه اکا مجدد شرفتگیم ده تایشه بعد یک نم یا اینمی هازی اویش کنم سخواه که فر نداره اویش میکنم میشه دوازده 22 20 10 11 20 21 اینه بعد این حوضی میکنم شما 22 شما تا چه 700 دور 500 دو خود برای چکن مای سال دارم خودم یک کنشه خود پرا کدی نخونده 500 و خیلی محصه 700 داره 500 میشینه قطعی نی 600 1100 میشینه 900 میشینه میره شهره نر قدام ادوه زنی آشو چمه 3 20 11 10 هکه 22 11 20 10 22 رقم شد اگه سپران شد رقم سر باشینی سپران شد که شهران که 700 22 11 که 10 که 20 که 21 که 10 که رقم یک ها باره نمیدره یک گفت که یا گرفتاری سپران اون دردش میکشه شهران 12 که 10 که یک گوشه بوده رقم یک اکای سپران بیست که 21 که 10 که 22 که 10 که 22 که 21 50 که 50 فرد که شهران اکه کی باره بدرورم تا اکه سپان که سپران و علیکم سلام درود گفته اکه که براف شروع بیا درورم رقم 4 از 300 بره میگیره یکم تا تمام اکه چی میگه اکه 4 دا 300 میپرته شروع 4 هم گیرم تا اکه چی چند ساله 500 داره 4 هم بگیرم تا اکه یا کن 4 14 تمام اکه 300 پرته میرم اکه که شروع چک کرده یکم برمان 200 میشینه بعدی ورگاز بچه 4 ورده میگیری براتم اکه شروع برات
این اکا برای تو گفته ساعتی چاوزی وره بعدی وره خودش گاز های اکا چو آزی چورا وره دا میگیری اکا کی شروع اکا بعدی وره این خودش اکا گاز میتاکه بعدی وره ای اکا شیر خودش دریفت دودا میگرده اکا اصلا خودم چند وره بود 50 فیلم نخم 5 کدام اپن شوی مسال کرد او نه چو وره بود و خود وره چور نویس بود خیلی وره میدره تمام اکای چمچنه بیرون اوپنم نه کشم نال اکای چمچنه بیرون خیلی دو چور بوزی دوره بعدی وره ما داتمه گرفتم گاز میرفتم اکا آگه داخل گرفتم اکا جان نالود میکنم اکا میرم سه سال اکای سوپن خود بشینه اکای که سه سال اکای شهرم اکای بشینه اکای که چمچنه کن آلمشی جو خولی هست با اکا جو خپو تپرتو سه بزش میکنیم برای میریم کدام میزنم افتاد که جانو شما میریم 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 100 روبل برد 6 22 7 21 10 2 11 3 21 4 برحمش 20 15 22,800 رقم شش دو 4 گاز میتیم اکا جان یا رقم شش اکای فرمازید میشم اکا جان تفتور تمام اکا جا خبازی میکنی اکا شروع بازی میکنی مثال رقم مقصد اکا کی سه رقم سپون دوره خالی کنه برا اگر جلانی تونایده برادارو با مثال خختون میدونید گپ شکوی ختون سکیم اگر جیلان کتون باشه مقصد خالیش کنیم وقتا مجبوری های خیلی های مقصد بدره هم کسا بازی کنم دارو برو رکیتا نه اومده برد اخی جو خورد نوی نه اومده سه مره بگی باز نه اومده پلود اخی بیای مقصد بس سخان کنیم اخی نه اومده چیزی نه اومده گیره چخی میگیم اومده که آمده که کی اکه چیم شو میگی اکه یاسمش نکای چمچنه بیرون اکه جو خانه اومده براتن یا اکه کی اومد تمام اکه چیم شو میگی خوش رفتیم اکه اکای که اکای شهرم اکای جان 50 اکای جان 2800 میشینه اکای سوپن 1800 اکای جان خودت میشینه اکای چمچنه اکای 1000 22 اکه جان 20 برحمش 10 اکه جان 11 اکه جان 21 اکه 22 10 اکه برادرو برامد روی اینا جوخه بیو براتن برامد روی گجو شدی شروع خوخوی گفتی آزومه پرتون گجو رفتی شروع میدرم بیا اینا 4 بدرارم تا برا آخی برای نو نو 3000 راکت آخی اکا اومد اکه جوخه برنامه کیمه بیو اکه برنامه همی مقصد پرای خودم بیو اکه جخه کتیم بیو خیلی خید کرده اکه دلشه با فکرم اکه خید کردم اکه جون راست گفتم نام تا بگم برای 300 روبلی بچه اوچه ورای مثال کدام میزنه 1800 یون باشه اکه
که سوپون رقمو تاکجان بدریم صد دیگه بشینی رقم 4 اخته بچه و چه اکه کی جوخا اکه جو که جخ کجان که جخ رقمی 4 800 700 نه بریم شروع نر دل شه اکه جانو اکه کی نوشه اکه شروع مزوق کردیم اون از علی رفتیم و فکرم اکه بعد دیوار گاز میگی پیش گاز پدال میگی اکه چی گفتی نمیدونم اکه اکای شروع رقم 57 اکای شهرام رقم 57 وارد داشته داری اکای سوپون رقم 136 درآورده مکان 900 اکای چونچنگو 24 اکای رقم درآورده اکای جون خیلی 700 شتگی اکای جخ اکای جون خیلی رقم 4 گرفتی 700 شتگی اکای جون بربوری آمده جوخا میرن شروع نر کدام بزنن یا ستیل تنگه و شاشه یک میرم برای که یک فوری در یک بودم اکه شوخی تو میکنم برادارا 7 بار اکه در یک رفتم با باید وارا نشا خیلی هم میتینگ برداره خاندارم برم اکه 21 20 برم همین دیگر کرپیج میداد که سر شخره همین 10 بجای دمامشی تقریبا انا 11 برحمش انا 10 رد نویش 21 общий یک 12 کجون 900 اگر کدام مرمت میکنه حرکت کنه شروع رقم 1 یک 6 اکه هر شاکایی که سوپون اکای جون مرمت 900 وارد رو پس تمام اکه جون قبلا خید که دوستی اکم خید که دوسته میگم خید که دوسته مدرومدم اکه جون رقمی 4 بدی که خود دکه سرش کن جوش نه آزی جوش 50 براد افیر تاین خپش که اکه کی اکه نوشه اکه جوخا افیر تاین خپش که بچه ماما مقصد که ولی افیر خفای اکه میدونه تو درومدی 4 دا بودی کدی اکه جون مثال با وارشد براد افیر تاین خپش که رد نوی من نه بوشا میکشمش براد از اکای کی میشه که شهرام 900 وارد رو آزی 900 برای برادر پیشه افیرم خیلی چه پیشه درو وردم تاکه رقم 4 اکه جون یک 6 ورکه دکه کی جوخا با مقصد 4 گیرم تا خیلی گوکه با خیال مکه جون اگه کی و نبود نیده مقصد خیال کردم افیرت خفه شهره نر 2 3 راسته برادر زنده بوشه اکه جون 200 میپرته اکه توری مشق چی میکردی؟ جوجیتسا اکبر جوجیتسا درما دوستان جوجیتسا یا بردی که خیلی میکنی جوجیتسا هر یه شپالا زنم پشت بیره نگفتی باره من 900 وارد رو اصلا رقمی 2 3 اکا جانا 900 وارد رو چه نگفتی افتاز آنها تا گرادوس میمونه آنها یه جمعه گذاوتی که نیست که جوجیتسا آلون نگیره سیمیا نگیره جوجیتسا ایمون دا بیستریم را بچه بچه سرشتش که نیستم نه اکا جون وای سره اکا جون همه اکا جون که چپ خطا انتظاره ما چکه که خودت بیا اکا جون وای سره اکا جون بیز راز نیست اکا جون وای سره مقصد که بعد ایواره میگی 200 میپرتم اکا که جوخا نیتو هم خیلی اکا جون اکه دنیات صدقه اکا اندیق میپرتوی با مقصد برای 200 رو بلکه
دوستی ما نکنه همه جوجیتسه اکجان میکنه حاضر برام با شخ بشه تمام اکجان اینه 100% باور کشه که اکه شهرام 60 پدرده که برد کشیده سیم یا سری سوما نکنه که اکه میزنم بجای رقمی چنده؟ رقمی 4 برم برادر میزنم رقمی 7 میرم با نشرمندگی بعد چیزی میگم همه جوجیتسه را نوی کدام میزنم برادرها پلیمه شوه همه دا آش دو سر ندارم دیده باور که ای کن بایلما دامی دو سه بده یک شش خوشم بیاد اکه شهران رقم 50 تا درآمده 1000 بلدر اکه سروش اکه سوپان اکه جان رقم 6 برادر دکجا خود نحسه داری اکه چیمچینگو رقم تو وردنه 700 داری اکه یکی جخه نولول اکه همه جوجیت سایرد نو او بیستیاگه که همه جوجیت سا بده 11 بده 22 بده همه جوجیتسا ما همه پشت جوجیتسو گشته رفته سیم 10 بده 21 من خیالم ور میگیره اوزی کو جوجیتسا شد که با ردنوی جونو رقم یک شای هرز با خیلی که با یک شش دیگه حیف برام که مثال میدروی وقتی عبید نه که با رقمی هوای ورک نه این اکه روزگار همه خودش هم چیزه این اکه حاضی اگر میدرومد یه رقم 30 میزد اینه یه رقم 40 میزد یه رقم دیگه دکه ده خیلی اکه این ریسکه کتو ریسکونول کتو شامپانسکی کتو نی ریسکونول چون نه بسیار نه تو چانسم دستمی اکه نه که من دیتا بازی کردم میروز میدونی اکه چیم بازی مینوس دایم دستمی اکه باورم بکه اکه چیم دیدی چه خیلی ترینکه برا من که اکه ما ترینکه را نرخ نواش اخیزانم اکه او روز ما دا خلیب نیست همه جوجیتسا اکه رو چی گواریم دستم باید میگه دو صد اکه روی که مثال روز میبروی اکه دو صد روی میکنیم همه جوجیتسا کاروچی گواری رد نمی 4 میدرارم تا همه جوجیتسا رد نمی 2 3 5 هفته دویگت سنه میکنیم هفت رو شهرام 1994 گب نیست برد اکه کی هزار دیگه اکه پرک شهرام. اکه شهرام اکه شهرام یه اسمه بیان دوزا پرد اکه اماش چی دارم که تا ببین شکرجان نماده موبجه با حالت پلوس قدم زنیم با حالت مینوس قدم زدیم حالا دیسا اکه کی والله داشت اکه جا آمد که یه اسمه دیگه اینه که جوجیت همون که جون بیاید دویژن میکنیم ده الله باید که جون الو الله باید که ها؟ چه مکیم؟ الو کیه شما؟ مساش نیسته چه میگه کیه شما؟ خونه ایران تو کی؟ خودش اگر نیزنگ زده گیم ما بودم میگم چیرایی کده گیم شه میگم همه جوجیت سای بخش خیلی رحمت سری کامردم شهر اینه را که اسمه را پرتو بریم که همه جوجیت سای با همه جوجیت سشا میریم شهر اینه برادرای جون هشتم آبشی پول میشه که جون اومه نمیکش خیلی میکشم که جون تا که جون همین سخن کن
8 بگیریش میشه یه 7 سماش کدام کتی کدام پول نمیره پول براوه همه جیز خیلی که چیم میگی که زنگ زده بخدا یعنی ما در واتساپ یا یا نه یکون چیروی کدگیم همین نه واتساپ در می نویسی کو اکا شهرام نو زنگ زده میگه کی شما ما اگه اومدم تو کی همه جوجیت تای کرو چی گواری نه چنون بزنه که با اکا شهرام نو میشه اکا سوپان خودت داریم 100 اکا چنگو خودت اکا جان 700 اکا کی نو کدام میزنه شیروی نروشه که جو میشه همه جوجیت تای کرو چی گواری همه جوجیت یک دو سه چهار پنج همه جوجیت تای کرو چی گواری اکو اکا کی شهرام نو الحمدلله اکا خدا باشه که بخشش زیاد 100 اکا حال به رقمو پول نمیرین اکو همه جوجیت تای کرو چی گواری خانشان بوده اکا کی جخ اکا جان ختم نولی رقم 4 اکا شهرام رقم 7 نولی اکا سوپان رقم اکشاد ورده 900 شتگی اکا چمچنگو نولی 700 اکا 700 نام نگو که اوزی میتینگ میبردو جده اکای چی میگی 21 20 برای چکه گاز ندوده اکی مازا تگریزونه 20 11 21 وقتی که در رقم تاخیر همه بیوی یکی می رقم میگیره کن 21 خید که اکای چی میگی ترا نال گفته سر با همی گفت چی گفتن هم برای چی کرن یکم جزا دادنیشن 21 شد چوکه شهرام برای اکای که رقمی چنده میگیری راکتا رحمت اکا ای سلامت باشی اکا چی راکتا ای اسمه پیش طرف رحمت سلامت باشی برای یه اسمت بازی در 6 میشینی اکای جوخه اگر رقم 3 در اکای که سبحان یکم رقم اکای جوخه در میتی بازی پرسوید داوا کارو چی گپ هم جوجیت سایره دو سه اکه باید نمیدونم از نمجه هستن نیستن تحصیل میدونم هره میکشم شروع نمونه جوجیت چه اکه جخه سره میگیری سبوی بیا که خدا گی بریم به خدا بو همیجی بایشان نمونه بکنم اما جوجیتسا میریم خونه شروع نر دالشی میریم اکا اکای سپون 1500 میکنم اکای چی میگی 500 میکنم اکا جان ببرم ایسیم که شو بودش که مازش نسته بده همین نویست شده کنیسه 500 میشینی اکا کروچی گواری اکا شهرون براتن آبشی 700 بدی اکا یا اسمت همین نویسیم 800 داری برات بریم رقم 1 22 اکا 220 311 411 15 6 22 ای وره که مخره مرا کن روزه 10 که ای وره را بیا که دم بدم وره شدسته خودش شدسته ما اک نمیدونم که خودش شدسته برادر با باری من اک نیم
دیر بیفاره مودش خرا کوب یاته اینجا میشینه اکا نول میشینه اکا چیمگه 1500 داشت برد یک دو رابط سه را دروادی یک دساد میشینی یا اسما خدا اعلان کرده بودم برد 57 مدروی 1500 میشینی پرامینه 200 میشینی اکا نول اکا ما جوجیت چای میره مارو بارو داشت با تو شرکت بوری همه گشتی پالان زدگی با اوش همه جوجیت چای موندیم؟ موندیم؟ وقتی که توی بیتفا ای چی میگورم میگم که تو بایزن که دیگر تو میگم برو بره مردم هم بنیست چه گفتی خیلی خوبی از آن نفهمیدیم شده خود چیکار شده اوه اوه فای گاپا بو آبی داری چند آده بدی دیویژن سختی باده 11 اکا جان 10 اکا 20 اکا 22 اکا 20 اکا 20 اکا 22 شما رقم چند پنج رقم 5 اقای شهرام ربط عینه شوق خیلی وقت دق خیلی مشتگی چی خوندسته 5 زدم چند سون بود؟ 2 4 مرم یکم تمام اکجان سخان کن 1800 بکنم نه اکه باید باید جگم نداره اکه چی اکه شیر باید اکه باید بدگه اکه نداشته باشم اکه مقصد ستارتیم اکه جون مقصد زریع جینیم که برای خودت یه رقم در رقم جل کن نمیدونم اکه 12 من اشتیاگ اکه 20 اکه 10 اکه 22 اکه 10 اکه 20 اکه 20 اکه آشد شو اکه رقم چند؟ 2 اقای چی چی در دو چهارتر نشنی مثلا این سروس اکه من اشتیاگ اکه جون که نال میشه اقای سوپون موندی؟ چه؟ 22 ایبه 22 تلفونم 10 20 چقدر چند بار پسیز 20 11 22 22 همه را درو رو مکو رقم 34 سه و چهار برکت اگه بیا همه را مدرو رو مختلف باید تجگه خیلی خیلی کنکه صد اکای چمچی نگو اکای سوپون پس مدرو رقم تا tamam arkadaşım çok kartı. چک میپرته برا Geç bunu hadi. Nekirken boş işlerken şeyse de kamştı. Kafam. بطریا ده 22
21 11 بهش تقدیر اکن از تقدیر هیچ وقت من اردوه بگم کن باشه چه میرم درشه این همه عیب نفره صدقه میشنی صدقه سپون همه گیر بکنم بیشتر اکن 20 11 11 21 اکن 10 20 آشاوت اکه کی چیم چی میگی آشاوت هم روش میشنی شایسته بکنم 1500 اکه چیم چی نگو بیست آش 21 20 22 20 اکه چون چه برومنگه 21 21 آشاوت دفن چه؟ 5 5 شبت اکه یکی میشنی دو صدقه میشنی یکی سه صدقه سرو 1600 اکه چیم چی نگو بریم دلچین هسته حیوان بله چند زد؟ 5 زد تو داک گناگه است که میانه نزیده 12 31 ایگه پا یک چون کرسه 10 نه پوریا 10 نه حیرون بخواه 21 20 11 31 رقمی افاش و رقمی افکه که دوستا هشت شد نال اکه سپون اکه چیم چی نگو بشه کس پونه دستش نشه نه من فقط نو 1100 اکه چیم چی نگو سمیا نگی بله هم که پنجه سه خوبی بسن 22 که 20 11 اخی چم گیری میگه سمیا نگی 20 10 یاد داده 11 20 یاد داده رقم یک آشت اکه سپون 300 میشینی 8 400 اکه میشینی اکه که 900 اکه چیم چی نگی خیلی باشه ده 11 20 11 10 12 21 گوشه مطمئن رقم رقم یک خیلی سوزد میشینه که جان هفت که چیم چی میگی یک یکم 11 برد 20 برد 20 20
10 11 31 گوشم شنبه آزار سرکه چون نگوش بود یکی نارکه سوپون دوازده کم 20 22 20 11 20 22 شالتا رقم پنجاکه سوپون پتاق سرکه کس پومپاسیو پاکتور بنویز آدرس که بنویز هفتاری کراگوشی تمام کرده گجه یک زده پنجه به کرد بیو پندرکه 20 21 22 سه دانا سه ولی 20 کرولش ندارم اکس پومپارتاک پودا صدقه چی میکنه یکی کم چهار صدقه سکون چه کتر رو که شهر سیاست دوری که هفت که سکون شعرهای نریه لایکو را بزنه برادارو و چه سکون آمد از او را هفتصد کمش نکه که سکون آمد یکه سکون آمد کجان کدام میزن و شاک جان شما همه بور بوره 21 کم 10 کم 20 کم 11 کم 11 کم 21 10 خلاصی گپ هم یک سه بار کجان یک سه هر شکل سوپون کجان خطای جرخه نگاه تمگی من دو 4 سال میشینه یعنی که صد رقم 50 تمگی 600 که شهرون رقم تاکه کی چمچنگی ما گیریم کجا رقم 2300 خدو رقم زدگی دو شوه کجا من این شعرهای نرم بکشم زدگی دو شما نزدگی دو یا با شما همه دو شما خلاص کن کسی زد 1800 دو شوه کدام میزنم و شاکی جان شما برادر جان همه دو بور بوره 11 20 20 20 21 20 22 22 شاید رقم 3 شوه تا رقم 3 که سوپون 1800 تو 900 که میشیم
گیر 400 شیرینه 1100 که چمچینگو 22 کجا 10 که 20 که 11 که 20 20 21 که 22 شد بیست سه 10 21 20 10 31 10 31 رقم سه شد رقم 800 که سوپر یعنی که 1300 که چمچونگو 11 10 21 20 20 20 21 بارش چهار که چمچونگوی کجا رقمی ده تا کجا مگه مزور سطره 800 که میشینه 800 که میشینه که شهرام کجا نمیشه اسم بریم 50 هفتم وارد کجا اسم بیاریم 700 میشینه اگه یکی سه رقم تو مدروریم از یه سومه میشینه اگه سوپم کجا رقم تو رقم یک سه شش اگر داریم و یه سوم دو بشت داریم و کجا یه سومه میشینه که چمچونگو خدک کنه که میشینه 800 که شهرام 700 من شهرام نکدام بزنه اشاک جان شما کدام بزنه شهرام اشاک جان جلو برک کنیم 21 20 12 11 21 20 31 اشاش 31 رقمی 5 اشاش که شهرام چیه بکنم ای بیا اکتن دان نستی اکم کی میگم میتنولی که شهرام تا اکر بعدی رفتن گید گفت من از زوب دودی اکم از اونش سردم گرینی از دوب کشیدم اکنه خوب دم میکشم سه دانا میبیاید تا ای بچم از زوب دوری میگون میکشم همین غم داده ترینکه چوه با همین ترینکه میزنه که اکه خیال میکنم هم باور میکنی اکه چمچمگی خیال میکنم از مینوس ما اکه چمچونگو اسم میکنم تو ترینکه میزنی اسم میکنم و ایش ترینکه میزنه و همین اکه بایران شده میریم دال شخص سلام خون زنده باش شوخی میکنم اکه چمچونگو شهرام کجا میشینه اکه شهرام 400 اکه سوپون میشینه خدود اکه سوپون 700 میریم کدام بزنه برای جان اشاک جان شوا زنده باشه تو سر زنده یه هزل شوخی کدام میزنه شروعی اشاک جان شوا میریم 6 7 1 اشاک جان پانشار کدام چیز میزنه مقصد که یعنی پروتیف 12 بیاقل 11 20 13 21
Да. 21 интересно было, братчика. Номер Москва, да. 35 Destek. ракам 3. Номер Москва, да, интересно было. Didesi هم چقدر؟ Ака 100 рубл. آخه didesi هم شده میگم آخه دیده سن 100 рубл, ака چی سوپون تلزده بوده چه اصلا؟ من اینترس ندارم همش چرا نول دا باشه ака ки нол میشه ака چونکی نگو همش نول باشه اینترس ندارم 100 рубл ака دیجا ака شهرام Tamam ака чونکی Akacan. نگو رقم 4 دا کجان خدمشی 00 ака شهرام رقم 5 بعد هفته گیتی ака جان 100 рубл ака سوپون 100 рубл ختم شده ака جان رقم ستون وره رقمی 6 ака گیتیم 100 рубл ختم کدام میزنه شروع نداشته که جان شما هماده بول بوده بیست تکه 11 تکه 21 تکه 20 تکه 22 تکه 20 تکه 22 تکه رقم یک سه هر دوش اکای سوپون اکا جنون نحصدی وردرا بوشن و مرامت میرین شروع نه سده برادر نحصدی وردرا سه اکا جنون نبوشه تیم اکا جنون من شروع نرمه رمدسته برادران نه سده و علیکم و سلام اکای زلفقا خوش آمده اکای زلفقا نه سده بچه ماما بچه مامیک مرمه وردرا سر اکای شروع نر نبوشه تیم رو که اکا داو شوا تکسبه گرس خاکی شروع نرسته برادر جان پونجا کم چک پرتاب دو تن گرد نیسته که پوتا پرتاره مرمه شروع نخواهشم دست نحصدی وردرا خشن دا سرکا شیرینه نحصدی وردرا سرکا شیرینه
خواهشنده سه نستدی ورده را مرمد نستدی ورده را سرکه شرینه مرمد شرینه مرمد که جلس خانه کجم اقصر مدره کجم نه ورده رزیز شیرینری حرکت 4 6 7 نول بشه که ما مرمد ورده را نستدی سرکه شرینه نسته میره میکشمش براتو سی تاکن بیستیا 11 بیستیا گتا 30 چاکن که از افتخار تمام اکا جون دو چورا مرمه چکد ای بفره چکد ای پرتنچه چکد ای بفره دقت دقت شیرینری حرکت مرمه دکو
شروع نری حرکت. Cadê befrado? Tchau. Cadê befrado? Okay, cadê befrado? Oh, نمیدونم پا. مرا شیره نه خوشمنده است ده کانال افیر کجونو مرا. شیره نری حرکت مرمت برادر من دو چو.
خواهشان سرکش نمارم. مرا خواهشان سرکش نمارم. مرا شرین خواهشان سرکش نمارم. خواهشان سرکه که موزه سرشکن شرین خوش نمارم. Szukam. Ja trzeba kupiło. Sadece cezişteki bu zaman verim paftaki. Myślę. Mısır kata paftaki. Hasta ve bıraçkam mu tak da aslan. Az yakı ve sıvay tezne teze darantını.
خواهشمند از حرکت که امروز شکن شرینه. خواهشمند از حرکت که امروز شکن شرینه مرا. خواهشمند از حرکت. خواهشمند از حرکت که امروز شکن شرینه مرا.
Eşyanda sevmem ramada kacıma rakada kemize serşiken şirine. Eşyanda seraka şirine varama şirine diyaraka şirine. Şirine diyaraka. Marama hoşanda seraka şirine marama. Haydi. Ayşe sus. Çok azıtız.
Marama şerene kaşmanda hasara kaşerene. Kaşanda sarakada ki muzasa şekerşerene marama. Çok hadi yakış bokşum hadi yakış. Hadi durma kakamaş ne vurmadan koyam. Marama şerine döv çorda sakacını marama. Şu anda sarakadaki müzisyen şöken şerine şu anda şerine marama. Yakış tamam pes kanşı. Marama döv çorda saraka şerine şu anda marama şerine şu anda saraka şerine marama. Marama şu anda sarakadaki müzisyen şöken şerine. Şu anda sarakadaki müzisyen şöken şerine. Şu anda saraka şerine marama. Şu anda sarakadaki müzisyen şöken şerine marama. Şu anda sarakadaki müzisyen şöken şerine.
Arama koşanda sıra kaşırına. Koşanda sıra kadar muze şeker şirine arama. Koşanda sıra kadar muze şeker şirine arama. Arama koşanda sıra kaşırına. نه اومد این سکونت نداره ما چی مهارت داری میشینی میخزی هم مهارت دارم میشتر خستم و شردن خودم قبول میکنم چی من نبرد هم خودم باید قبول کنم همین آدم خودم را چی مهارت داری کو مهارت ایستگی برام ایستگی کو یا مهارت هست ببینم چی مهارت داره دست چی میگویه کویا ایستگی Koşanda sıra kadar muze şeker şirine. نپرسیدم آقا چند Doğru. هم؟ Nerede? هرگاه Hayır. شو مش تخصصتون داد شیره ایستگی کمی Arama şirine. Koşanda sıra kaşırine arama da kacını hareket muze şeker şirine. دکه داره سمیال لیزینا که دور بایش دیگه دایی ساعت چی نبود
بفاره Kaşanda sen befare Dalböger bir çiftesi ya. Belki de ma tercümcüsün gözbüsün neyse de dalböger şey ne? تو داغ ورزش ها رو هم دوست نداشت. Ya این dalböger çine turi. Eyvallah. Kalp bırakacak. Hey de befara bak ne bu, yok azal abi falan kaldı da. به فرام آزاد نیسته گو با بخصی در گوی نمیشه هم سری خبره اینجا ya. Dobrze, braczka. Kaç kadar geçti? Dün bekliyoruz, bir dört tane bekliyoruz. Pavine mi çatı? چسب پروین هم Şöyle düş. Daha rafti. حالا حالا نویز شوگا Böyle çarptı. Şu سر کردن که شری نمرم من چونی کدر گمده چه کدر جا واره ما شری نمرم سر کد شری نه من چونی کدر ما نه چون نیستم چه کدر جی کدر جی چی خونه خسی مولا خواه aparat okuduysa این رفتیش کنم این رفتم اومده نه چوری دیگه نه نه آدرسه
مرا شیرینه خوشانده سر کده که موزه سر شکن شیرینه مرا شیرینه خوشمانده سر خوشانده سر کده که موزه سر شکن شیرینه Çıktı bir خوشانده سر کشیرینه مرا خوشانده سر کشیرینه مرا ملکه جانو رقم رگی موزه سر شکن شیرینه دیره که خوشانده سر کده که موزه سر شکن شیرینه مرا مرا شیرینه خوشمانده سر کشیرینه رقم رگی موزه سر شکن شیرینه
مرا شیرینه خواهشنده سرکه شیرینه مرا شیرینه خواهشنده سرکه دکی موزه سرشکن شیرینه خواهشنده سرکه دکی موزه سرشکن شیرینه مرا مرا خواهشنده سرکه شیرینه مرا شیرینه خواهشنده سرکه شیرینه مرا خواهشنده سرکه شیرینه
خشنده سرک شیرینه مرا خشنده سرک شیرینه مرا مدک جم شیرینه مرا خشنده سرک که موزه سرشکن شیرینه خشنده سرک که موزه سرشکن شیرینه مرا خشنده سرک شیرینه مرا مدک جم رقم لگه موزه سرشکن شیرینه مرا ده کانال فیره کجانا مرا خشنده سرک شیرینه مرا شیرینه یرک شیرینه
مرا مشرنه خوشنده سرکشنه مرا مشرنه خوشنده سرکشنه Hassan بخیرم کار ولی گفته کیته شیرین یارکان
نه یا شرابه کن ها؟ شرابه شدی سازی ده تاده بگه ده چیزی بکنیم تاده نمگوی کلچی تاده چیزی بکنیم خیلی
بله میمان چی؟ اون کس نرفتم آدم دادیم؟ آدم ها؟ بگم ها؟ بگم زدیم؟ ماما پیشتم خود Krasavacki охотник. Да, кусок достал. Нахрена что? Такой славный. Майда, братчика, а? Таки папу, таки ака вақта. Медони ки худат сатайна сар метем ака. Сатайна. Паш. Ну. Таки ака. На кухне кя? А? На кухне. Бичка. Я даже как Нека. Чаша воды. Талапча. А? Падя бе. Хата хохесте. Як курту чаша мо талап чаша. Fatih kadın. Ders gibi zarada. Şurada karşıda şey sanki. Ha? Aa. Хаяк кусок доставать к братчика. Ладно, туда он чахер. Парадата. Тут сюда его.
یک تیر میزنه شما. چه وقت سورا دروغا میخوانم؟ چی میبوشد؟ چه میبوشم؟ یا بوزه بیسون یک شانتا شون میشد هم بوزه. نه ben bir sürü bozuyorum ki bu kendine ifade baktı. برادرها بخی در پناه الله باشه.